درس اليوم هو درس الأورثوغراف تحت عنوان لي زومونيم سي صفحة 113 من كتاب Pour communiquer en français 5e année de l'enseignement primaire. المرحلة الأولى أو المحطة الأولى j'observe et je découvre. Ce sac est trop lourd. La dame se demande comment elle peut le soulever. 2. Que vas-tu faire avec tous ces bagages? Ta mère t'a pourtant recommandé de ne pas toucher à ses bijoux. 3. Obéir à ses parents, c'est important. لاحظوا هادو ثلاثة الجمل اش فيهم هاد لي زومونيم. اشنو هما لي زومونيم؟ ومن بعد الكلمات تتنطق مختلفة تتنطق بحال وتكتب بطرق مختلفة أو بحروف مختلفة. لاحظوا هنا الس كاينة سي او، هنا اس او، هنا كاينة سي. لاحظوا كاين مكتوبة السي الأولى، السي الثانية والسي الثالثة. المعاني مختلفة، طريقة الكتابة مختلفة، والنطق متشابه. مزيان. جو لي نشوفوا لي كيستيون تاع هاد المرحلة الأولى. j'observe et je découvre. جو لي لي تروا فراز أنا قريتهم كما شفتوهم. Je repère les mots qui se prononcent de la même façon. نشوف شكون هما لي مو اللي تيتنطقوا بحال se prononcent de la même façon. لاحظوا أنا درتهم هادي بالأحمر وهادي بالأحمر حيت بحال تيتنطقوا ولكن مختلفين في الكتابة. س مزيان. الآخرين تا هما اللي بالصفر سي. لاحظ سي او اس اس او اس هادو بحال سي apostrophe EST. J'indique celui qui se trouve devant. غادي نحدد شكون اللي تيجي قدام قدامو لو نو. هو تيجي قدام لو نو يعني لو نو من بعد منه. وشكون اللي تيجي قدامو الفعل او لا تيجي قبل من الفعل. مزيان. لاحظوا هنا ساك، هاد الساك اش يكون ان نو. دونك جا قبل من ان نو، بغينا نكتبوها هنا. ها هي. نمشيو للثانية. سو قدامها فعل، سو دوموند قدامها فعل ان فيرب سو. نمشيو للثالثة سي او اس قدامها ان نو باجاج سي او اس. ثالثة اس او اس ان نو. اس او اس تاهي ان نو. نعاودناها ميمكنش نعاودوها جوج خطرات. سي ابوستروف او اس تي منقولش ان نو ولكن هي سي ما قدامهاش فعل سي. هاد السو بوحدها اللي قلنا قدامها ان نو. دونك هاد السو تيكون قدامها الافعال وهنايا تيكونوا قدامها الاسماء لي نو. هادو غادي ينفعونا في التمارين. مجرد يبان ليا شي فعل نحط قدام السو الا كانت ملائمه ليه. نشوفوا المرحله الثانيه. جو مانيبيول اي جو ريفليشي. جيكري او بلوريال. ساك الجمع ديالها هو سي. ساك الجمع ديالها هي ساك افيك اس على فان في الاخر اس. لا دام سو دوموند. لا الجمع ديالها هي لي. دام الجمع ديالها هي دام نزيد عليها اس في الاخر. سو دوموند نزيد ان تي الجمع ديالها ان تي. جو ريبير لو مو كي ا شونجي. هاهما لي مو كي اون شونجي. دوموند هاهما تجمعو. دام ها هو دورت عليها. لا لي هادي سي ان مو كي ا شونجي. سو ها هي دورت عليها سي. ساك تا هي الجمع ديالها. J'écris au singulier. Ces vêtements. تنقولو لو فيتمون. دونك سي با لا فيتمون. لو دونك سون فيتمون. هاهي. singulier نتاع السي هي سون يعني المفرد نتاع السي. هنا راه الجمع سون. والمفرد نتاع فيتمون هي فيتمون بلا اس. نمشيو جو روتيان. سو est un adjectif démonstratif. واحد الصفة تشير إلى شيء ما. سو كايي هذا الكتاب. ce sac, c'est, etc. Et s'écrit devant un nom singulier. هذا فاش يكون سو تيكون قدامه واحد الكلمة مفردة. أي un nom singulier كلمة أو اسم مفرد.
il a pour pluriel c'est ce الجمع ديالها هو c'est. Il ne faut pas le confondre avec ce. ما خصناش نخلطوها مع ce اللي هي SE هنا ce qui est un pronom personnel. هذا c'est un pronom personnel. C'est peut être remplacé par cela et. C'est peut être remplacé par cela et. Je m'entraîne. Je m'entraîne. أتمرن. Je complète par ce ou ce. Ce jeune homme. هذا ماشي فعل. هذه الصفة نتاع هذا الاسم. يعني عنده علاقة بالاسم ce. قلنا قبل. هاد ce تتكون قد تبع الاسم وهذا تيكون تبع الفعل. Ce jeune homme est un excellent guide. Il se charge. Charge هنا فعل. Donc S. De faire visiter les monuments par les touristes. Ali se trompe. Trompe فعل se trompe. Il est monté dans ce train. Ce يعني في هذا القطار. Ce اسم. Son père se précipite. Ce هذا حد فعل. Pour le prévenir. Descend tout de suite. Descend tout de suite. Ce train يعني هذا القطار. تشير. C'est un nom adjectif démonstratif. Ce train ne va pas à Fès. Ce sac. هذا اسم. Donc se ferme. Se ferme. Difficilement. Jalil se. لاحظوا هنا فعل. Se contente d'un panier. ندوزو الصفحة 114. التمرين الثاني. Je le complète par C ou C. À qui sont ces bagages si lourds? لاحظوا هنا تتشابهوا. هذا c'est un nom. Donc c'est si lourd. À qui sont ces bagages si lourds? Pourquoi me poses-tu toutes ces questions? C'est لأن اسم هنا. Malika a perdu ses sacs. C'est كان ديالها هذا البوسيسيف. Ses sacs. هنا c'est une autre histoire. Aidons-la à retrouver ses affaires. C'est. إنها حكاية أخرى. بحال قلنا هاد c'est إنها. Aidons-la à retrouver ses affaires. C'est هي الملكية. يعني نعاونو aidons-la اللي نتعاون معاه لإيجاد أغراضه. خامسا. Je m'évalue et je consolide mes acquis. Je complète par ce, c'est aussi. Ce monument, c'est à Rabat qu'il se trouve. C'est à Rabat qu'il se trouve. Tous ces touristes, c'est هؤلاء السواح. Ce gnada فعل. Ce précipite pour apprécier son minaret. Ces portails. هنا ces portails et ces sculptures يعني البوابات ديالهم. Ces portails et ces sculptures المنحوتات. Ces sculptures. C'est là que ce إنها se trouve le tombeau de Sa Majesté Hassan II. Même exercice. C'est une ville impériale. إنها c'est une ville impériale. Ces mosquées, إشارة sont très anciennes. Et ces jardins, يعني حدائق sont splendides. Et ces jardins, الحدائق. Tous ces étrangers, إشارة, viennent au Maroc pour visiter Marrakech. جميع هؤلاء. هذا اسم إشارة.
vient au Maroc pour visiter Marrakech. C'est Youssouf Ben Kashafi qui l'a construite. Ses habitants, يعني سكانه sont accueillantes. accueillantes يعني مضيافين ترحبوا بك. C'est الملكية. Ses habitants sont accueillantes. Elle se presse. Presse هنا se presse حمل الفاعل. Verbe pour rendre service.